السلام عليكم ورحمة الله. هذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي، صفحة 26 ديما مع الجيومتري مع الهندسة. دونك ندوزو مع التمرين رقم 1، ولكن دائما أنجزوا ثم أصححوا من خلال الفيديو. On considère les points E, F et G. Donc نعتبر هاد النقاط هادو E, F, G هادو. Donc tracéons vers les droites EF, EG et FG. إذا غنرسمو بالأخضر هاد لي droites. غنستعمل بلاصتو هنا الأسود. Très bien. La deuxième question. Marquez un point A sur EF, un point B sur EG et un point C sur FG. Donc A on dirait EF. Donc هذه درناها F، هذه E. هذه E. Très bien. Donc A في EF نقدر ندير هنا مثلا B في EG، B نقدر نديرها هنا مثلا، و C في FG نقدر نديرها مثلا هنايا. دونك تراسي اون روج لي دومي دروات. ملي كنقول دومي دروات يعني نص سيغمون قطعة والنصف الآخر مستقيم، يعني محدود من جهة وممدود من الجهة الأخرى. دونك هنايا أو أ بالروج. إذا من بادي من أو في اتجاه أ، بادي من أو في اتجاه أ. إذا غنبداه من أو من هنا. إذا ما عنديش حق نفوت لأن ندير ليا كروشي، ومن هنايا ماشي مشكل يمكنو تمديدو. أو سي نفس الشيء. دونك أو أ أو سي. دونك بادي من أو في اتجاه سي. جي أ نفس الشيء، جي أ من جي، محدود من جي، جي في اتجاه أ. هنا لا كيسيون نيميرو 4. تراسي ان بلو لي سيغمون أ بي. إذا هنايا سيغمون يعني محدودة من الجهتين. إذا نبداو بأ بي، ها هي. إذا لاحظتوا محدودة من الجهتين. بي سي نفس الشيء محدودة من الجهتين. اي أ سي محدودة من الجهتين. إذا هذا هو الشكل. هاد الأسود حنا قلنا هذا خص يكون أخضر، هادو اللي بدينا بهم الأولين vert. Très bien, la deuxième question. Donc on considère la figure ci-contre. Donc عندنا la figure هادي la droite EF coupe la droite D en A. Donc EF هاد EF هذا coupe la droite D كيقطع D في A. إذا EF نرسمو EF وهذا كيقطع دي في أ. لا droite EH EH هذا نرسمو EH كوب لا droite FG. دونك نرسمو FG تا هو. إذا EH كيقطع FG في B. إذا هنا فين كيتقاطعو في B. Complétez la figure en traçant les points A et B. حنا رسمنا A و B. Très bien. L'exercice 3. Donc tracez une droite B. إذا غنرسم واحد لا droite D مثلا هو هذا. Placez des points R, C et A tels que. Donc R و C و A غنديرهم في لا droite هذا، ولكن الشرط شنو هو؟ R n'est pas un point de la droite D. إذا R n'est pas un point، ما تكونش في D. إذا يمكن ندير هنا C est un point de la droite D. C كتنتمي. A est un point de la droite D. A حتى هي نفس الشيء كتنتمي ل D. إذا R اللي n'appartient pas. La question numéro 3. Placez un point B sur le segment RA. دونك بي غنديروها في ار ا. اذا نرسمو بعدا القطعه سيغمون، هي القطعه نرسمو هاد القطعه هادي ونديرو فيها مثلا واحد النقطه بي. Placez un point E de D. إذا E غنديروها في
في لا droite D وكاين tel que la condition الشرط E est un point de la droite AC. إذا E خصها تكون في D وفي نفس الوقت تكون في لا droite AC. إذا ها هو لا droite AC. إذا هنايا فين ما درناها ماشي بالضروري نديرها الوسط، راه AC راه هذا كامل AC لحقاش كاينة A وكاينة C. دونك هنايا نقدروا نديروها مثلا هنا E n'est pas un point de la demi-droite AC. إذا هنا غلطنا، إذا هنا خصناش نديرو هنايا. علاش؟ لأن قالك E est un point de la droite AC. E خصها تكون في هاد لا droite AC، ولكن E ما تكونش في لا دومي droite AC، يعني اللي محدود من A وممدد من جهة C. إذا محدود من A وممدد من جهة C هنايا من A لهنا ما خصناش نديرو E. دونك خصنا نديرو هنا باش تكون في D وتكون في AC، ولكن ما كتنتميش لا دومي droite AC اللي بادي من A في اتجاه C. إذا ما خصناش نديرو هنا، نديرو الفوق. L'exercice 4, reproduire la figure ci-contre. Donc, la figure construire un point M de la droite D et un point N de la droite delta. Donc, M غنديروها في المستقيم D و N غنديروها في المستقيم delta, tel que OM est égal à ON. Donc, M غنديروها في D و N غنديروها في delta و ON قد ON. Donc, هنايا نستعمل المسطرة ولا نستعمل بيركار، وحدة من جوج مثلا. نبقى نستعمل بيركار مثلا، نوضع هنا ناخذ نفس المسافة اللي هي هذه مثلا وهذه نفس المسافة، ندير هذه هنايا وهذه هنا. إذا ام من دي، ها هو دي، و ان من دلتا، وهنا نفس المسافة. L'exercice 5. Donc tracer un segment EF de 6 cm de longueur. Donc غندير واحد سيغمون قطعة محدودة الطرفين فيها 6 سنتيمتر. دونك هي هادي مثلا من 12 حتى 6، هادي راه 6 سنتيمتر. دونك EF construire un point A tel que. دونك غندير واحد البوان A AE كتساوي 5 و AF كتساوي 7. إذا دابا ناخد المسطرة ونقيس 5 سنتيمتر. بحال هكا. من 0 حتى ل5. إذا هاد 5 سنتيمتر AE. إذا غنحط في E وغندير واحد القوس. دابا AF 7 سنتيمتر، غناخد المسطرة عاوتاني، غناخد القياس ديال 7 سنتيمتر هكا، وغنحط هاد المرة في F وغندير واحد القوس. إذا ما تلاقاوش نرجع ندير 5 نزيد فيه شوية. نعاود هذا ديال 5 اللي من E. إذا هذه هي A، يعني AE 5 سنتيمتر، 5 سنتيمتر، وهنا AF 7 سنتيمتر، وهذه ديجا درنا فيها 6 سنتيمتر، يعني بحال رسمنا مثلث. On passe à l'exercice 6. Donc soit A, B et C 3 points non alignés. Non alignés هي غير مستقيمية، دونك ما كتنتميش نفس المستقيم. ناخدو A B C، ناخدو مثلا هنايا A B ومثلا C، هما مدرناوش في نفس المستقيم. دونك تخاصي لو سيغمون A قطعة A B. إذا قطعة محدودة الطرفين، تخاصي لا دومي droite AC بادي من A في اتجاه C، بادي من A في اتجاه C، يعني لوريجين ديالو الأصل ديالو هو A. إذا مخصنيش نخرج على A باش يكون دومي droite، البداية ديالو هي A لأن معقوف هنا كروشي. تخاصي لا droite BC نديرو لا droite BC. بلاصي لو ميليو O du segment AB. هنا الميليو هو المنتصف، يعني O هي النص منتصف ديال AB. دونك غنقيسو هاد AB هادي نقسمو على 2.
مثلا عندي واحد جوج ثلاثة. إلا جاتني صعيبة في هاد القياس هذا باش نقسمو على اثنان، يمكن ليا ندير الطريقة ديال بيركار. الطريقة ديال بيركار هي كنحط بيركار هنا، وكندير قوس الفوق قوس في الأسفل، وبنفس المسافة غادي ندير قوس ثاني من الفوق وقوس في الأسفل. دونك هنايا هاد التلاقي ديال القوسين مع التلاقي ديال القوسين الآخر، وكندير هنايا في المنتصف، هذا هو أو. قدرتي تقيسها بالمسطرة، قسم على 2. Placer un point I sur BC tel que donc I غنديروها في لا droite BC، ولكن I n'appartient pas à BC، ما تنتميش للقطعة BC. دونك من B حتى ل C خصنا نخرجوا عليها، إذا إما هنا وإما هنا. إذا مثلا نديرو هنا، مخصناش نديروها في القطعة BC. Placer un point G sur AC، donc غندير واحد G في AC في لا droite tel que C n'appartient pas à G. إذا C هي هادي، إذا G إلا درتها مثلا هنا، C غتكون كتنتمي appartient à AC. إذا G منقدرش نديرها هنايا، بالتالي G غنديرها مثلا هنا. G ها هي في لا droite، نديرها هنا مثلا، ها هي في لا droite AC، ولكن C n'appartient pas à G. C خارج على segment AG. L'exercice 7. Donc on considère la figure suivante, ABC, complétée par est un point 2 ou bien n'est pas un point 2. يعني واش تنتمي ولا لا تنتمي، واش نقطة من ولا ليست نقطة من. إذا لاحظوا مثلا A مع BC سيغمون، BC سيغمون بادية من هنا حتى لهنا، إذا A خارج على هاد السيغمون، دونك ني با. إذا الأولى إذا درنا A ولا ني، دونك ني با. نتوما تكملوا ني با لأن A جات خارجة بي سي. A مع A سي، لاحظوا A سي و A، دونك A كاينة في A سي، دونك A. سي مع A بي، ولكن لاحظوا هنا دومي دغوات بادي من A، الأصل ديالو هو A في اتجاه بي، إذا كاينة سي، دونك A. A مع لا دومي دغوات بي سي بادي من بي في اتجاه سي، إذا A ما كايناش، بادي من بي في اتجاه سي، إذا A ما كايناش، ني با. بي مع سي A، لاحظوا الأصل هو سي في اتجاه A، إذا البدية من سي في اتجاه A كاينة بي كندوزو عليها، دونك A. سي مع بي A، إذا بادي من بي والأصل في اتجاه A، بادي من بي في اتجاه A، إذا سي ما كايناش من بي في اتجاه A، سي بقات في الجهة الأخرى، دونك ني با ان بوان. A مع لا دغوات بي سي، لا دغوات بي سي هو هذا، يعني كامل كاينة A، دونك A. بي مع A سي، الأصل هو بادي من A في اتجاه سي، بادي من A في اتجاه سي كندوزو على بي، كاينة بي، دونك A. سي هنا بادي من الأصل لوريجين هو A في اتجاه بي، لوريجين هو A في اتجاه بي، دونك سي كاينة، ها هي لوريجين هو A في اتجاه بي كنلقاو سي، دونك A est un point. Très bien. L'exercice 8. Tracer deux droites D et delta si compte en غنرسمو واحد جوج مستقيمات D و دلتا كيتقاطعو في O. دونك نديروها لا دروات الأولى مثلا، ها لا دروات الثانية كيتقاطعو في O، واحد سميتو D وواحد سميتو delta. Très bien. La première question, placer un point A appartenant à D. إذا A نديروها في لا دروات D و un point B في دلتا. دونك A في D نديرها مثلا هنا، او بي مثلا في دلتا. بلاصي ان بوان ام تيل كو، دونك غندير واحد النقطة ام تيل كو بي ابارتيان على دومي دغوات ام ا، دونك خاص بي تكون في لا دومي دغوات ام ا. اذا باش تكون بي في لا دومي دغوات بادي من ام في اتجاه ا، اذا خاصنا نديرو ليه مثلا هكا. دونك لا دومي دغوات ام A كاينه فيه بي، ها هي بي ابارتيان على دومي دغوات
MA. Très bien, l'exercice 9. Tracez une droite D et placez deux points A et B qui appartiennent à la droite D. Donc, on va faire المستقيم دي ونديرو فيه A و B. Donc, هذا 9. Donc, نديرو واحد la droite D ونديرو فيه واحد deux points A et B. Donc, placer un point N qui n'est pas sur la droite D. نديرو واحد النقطة N ما تكونش في la droite D. نديروها مثلا هنا. Tracer un segment MN. غنرسمو واحد القطعة MN. Et la demi-droite NG contenant M. هاد la demi-droite NG تكون فيه M. Donc NG. إذا NG يعني بادي l'origine ديالو هو N. هو مثلا وهنا G مثلا. هو la demi-droite NG. دابا هنا segment MN. Et la demi-droite NG contenant M. إذا M خاصها تكون في la demi-droite NG. دونك نقدرو نديروها مثلا MN هنا مثلا. دونك ها هي segment MN لا la demi-droite NG بادي l'origine ديالو هو N و M contenant M يعني فيه M. دونك M هنايا ولا نديروها حتى من هنا من التحت ماشي مشكل صحيح. L'exercice 10, utilisez l'outil GeoGebra pour tracer les parallèles à la droite delta passant par D et E. دونك هادي خصنا نستعملو هاد اللوجيسيال هذا. يعني هذا خصو يتخدم بالحاسوب. أنا نخدموه مثلا بالأدوات الهندسية ممكن. هنايا tracer les parallèles à la droite delta passant par D et E. نرسمو الموازي لدلتا يمر من D ومن E. إذا نحتاجو غير إلا بغينا الباراليل. أول حاجة نرسمو واحد المساعد يعني هكا يكون عمودي على دلتا ومن بعد غنديرو العمودي على هذاك المساعد ومار من دي ونمدوه. دونك هنايا جا في تحت الكتاب يعني صعيب باش تمدو. يعني تقريبا فقط مع صغير مع الثانية هادي مكتخليش الكوسي يخدم. نفس الشيء هنايا اللي بغينا الموازي دونك غنديرو العمودي على صعيبة مع هادي صعيبة. دونك غنديرو ليه بحال هكا العمودي ومن بعد غنديرو العمودي على هاد المساعد اللي درنا. دونك هادو هما الموازيين لي دلتا باسون بار يعني كيمرو من دي ومن إذن إلى هنا أنهينا الصفحة 26. شكرا على انتباهكم والسلام عليكم ورحمة الله.